السلام عليكم ورحمة الله وبركاته. شباب مؤسسة عمر الفاروق الخاصة، تحياتي لكم جميعا. إذا اليوم إن شاء الله غادي نبداو لا بروميير بارتي دو لا بروميير اني كوليج. Donc, qui concerne les relations entre les êtres vivants et leur interaction avec leur milieu. Alors, on va voir dans le premier chapitre la découverte du milieu naturel. Alors, c'est quoi la découverte du milieu naturel? هي استكشاف الأوساط الطبيعية. Donc, كما كتلاحظوا هنايا في PowerPoint, la découverte du milieu naturel. غادي نشوفوا فيه trois activités. La diversité du milieu naturel. Et la deuxième activité, c'est la diversité des êtres vivants dans les milieux naturels. Et après, la troisième activité, la cellule, c'est l'unité structurale de tous les êtres vivants. Alors, l'introduction. Les conditions et les caractéristiques du globe terrestre sont diverses et diffèrent, ce qui permet de l'existence de différents milieux de vie dans notre environnement. Alors, غادي نشوفوا دابا الأسئلة اللي غادي نجاوبوا عليهم في la première partie اللي هما كيل سون سي ميليو، يعني غادي نعرفوا الأنواع ديال لي ميليو اللي كاينين عندنا، وغادي نشوفوا كذلك كيل سون لور كومبوزون، يعني مكونات ديال هذا الميليو، اي لي تكنيك كي بيرميت دو ليتود دو ميليو ناتوريل. يعني غادي نشوفوا طرق ومجموعة من الوسائل اللي غادي نستعملوها باش نستكشفوا الوسط الطبيعي. واخيرا l'organisation des êtres vivants. Alors, les milieux naturels, cas définition, les milieux naturels sont très diversifiés. Plusieurs outils et techniques permettent de découvrir les composants vivants et non vivants et la diversité de ces milieux. كيف ما كتعرفوا أنه le milieu naturel, يعني le globe terrestre en général, il est constitué de deux choses importantes. يعني le composant vivant et le composant non vivant. Donc هادشي اللي كاين. Alors, comment étudier un milieu naturel et quels sont ses composants? Donc, la première chose, les outils utilisés pour l'étude d'un milieu naturel. Donc, باش ندرسوا واحد الميليو ناتوريل غادي بطبيعة الحال غادي نحتاجوا مجموعة من الوسائل les outils utilisés. Par exemple, le boussole et la carte topographique. ضروري باش ندرسوا واحد الميليو ناتوريل ضروري أننا خصنا نحددوا المكان اللي غندرسوه، يعني غادي تخصك واحد لا كارت توبوغرافيك plus le boussole. علاش le boussole؟ حيتاش ضروري خصنا نديرو l'orientation dans l'espace. Autre chose, à dire خصنا دي جمل pour rapprocher les choses loin. Alors, قلنا كاينه la carte topographique, دي جمل، puis le filet d'insectes pour ramasser des insectes, et puis les appareils de mesure, par exemple thermomètre, par exemple pH mètre. Donc هنا الا مشينا الا اختارينا مثلا واحد الوسط طبيعي par exemple البحيرات، دونك ضروري خصنا نعبروا مثلا لاسيديتي دو لو. وكاينين حوايج اخرين مثلا لي بلوك نوت، مثلا باش نسجلوا النقاط، ثم لي بانس، لي سيزو، بي اش متر، سكوتش، etc. Donc, pour étudier un milieu naturel, on doit avoir des outils et des moyens. Donc, les outils et des moyens, ce qu'on va voir pour étudier un milieu naturel. Donc, هذا الجدول هذا اللي عندكم في الباوربوينت غادي تشوفوا مجموعه من هاد لي زوتيل مع الدور ديالهم. دونك عندكم هنا اوتيل مثلا كارت توبوغرافي، عندنا لو رول او امبورطونس ديال هاد لوتيل. مثلا عندنا كارت، قلنا لا كارت توبوغرافيك كنحتاجوها باش نديرو لورينتاسيون دون ليسباس. دي جمل، l'observation des animaux qui ne lisent pas
مثلا لي جمل اللي كنحتاجوها باش نلاحظوا بها داكشي اللي بعيد علينا او لا دي زانيمو اللي ما غاديش يخليونا حنايا نتقربوا ليهم. بون لي بوكو كنستعملوها بور كونسيرفي دي زيشونتيون. كناخذوا واحد البواط اون بلاستيك وكنديروا فيها الكول ومن بعد كيتكونسيرفا لينا هاد لي سبيس اللي درنا في الكول. دونك في لي ديزانسيكت قلنا بور كابتور ديزانسيكت اي لاباراي دو ميزور مثلا ديوكسيجين مثلا نعبروا ديوكسيجين température l'hygromètre اللي كيعبر لينا l'intensité de lumière. واخيرا عندنا الكاروتيير كنستعملوه pour prélèvement des échantillons de sol de l'eau et etc. دابا غادي نشوفوا واحد المثال par exemple pour étudier un milieu naturel, exemple d'un jardin دو كوليج. مثلا نمشيو لواحد المؤسسه وغنختاروا الجاردان ديالها ونخدموا عليه، يعني غادي نديروا ليتود دو ميليو ناتوريل. دونك كيف ما كتلاحظوا هنايا لي زيماج دان كوليج كيمثل لكم مختلف مكونات هاد الميليو. دونك غادي نشوفوا دابا لي زيتاب دو ليتود دان ميليو ناتوريل، يعني غادي نحاولوا ما امكن نعطيكم مراحل مختصره pour étudier un milieu naturel. Donc les étapes d'un milieu naturel، اول حاجه غادي نديروها préparer un fiche technique. مثلا كنديروا واحد الورقه غنديروا الخطه اللي غنقلبوا عليها حنايا في داك الميليو ناتوريل. دونك بريباري ان فيش تكنيك، مثلا نجمعوا داكشي كامل اللي غادي يخصنا بما فيها البوصله لا كارت توبوغرافيك لي ماتيريال اوتيليزي. لا دوزيام ايتاب اوبسيرفي لي كومبوزون دان ميليو ناتوريل، يعني خصنا ضروري نعرفوا بعدا شنو هما مكونات ديال هاد الميليو ناتوريل. لا تروازيام ايتاب بروندر لي ميزور دي بارامتر فيزيك. مثلا مشينا لشي بلاصه ما يمكنش نرجعوا خاوي، ضروري نجيبوا معنا لي زيشونتيون اي لي ميزور. مثلا عبرنا درجه الحراره ديال داك الميليو ناتوريل، ضروري خصنا نسجلوا هاد القيمه ديال درجه الحراره، وكذلك بي اش ديال شي بحيره ولا شي حاجه. مهم بروندر دي ميزور. La quatrième étape ramener quelques échantillons des êtres vivants. يعني غادي نجمعوا quelques échantillons des êtres vivants. Et cinquième étape, observer la répartition des êtres vivants dans le milieu naturel. يعني داك الميليو اللي حنايا غادي ندرسوه غادي نحاولوا ما امكن اننا نجمعوا ونلاحظوا يعني la répartition de ces espèces là. Alors, rédiger mon compte rendu. يعني ضروري في الاخير غادي ندير واحد البيلون ديال لا سورتي اللي درنا. مثلا مشينا حنايا باش نديرو ليتود دان ميليو ناتوريل، غادي نديرو واحد الورقه كونت سو فورم دو كونت روندي ونعمروها، يعني ناخذوا لي ميزور وناخذوا لي زيشونتيون نكتبوا سمياتهم نقدروا نديروا الكلاسيفيكاسيون دي سبيس اكسيتيرا. Alors, troisièmement, la diversité des milieux naturels et leurs composants. دابا غادي نشوفوا انواع الاوساط الطبيعيه ومكوناتها. Donc un milieu naturel est un paysage naturel bien identifié renfermant un composant vivant comme les animaux. Donc كنلقاو ميليو ناتوريل كيحتوي على لي زانيمو لي فيجيتو لي ميكرو اورغانيزم. بطبيعه الحال كناخذوا التربه مثلا كنلقاو فيه لي ميكرو اورغانيزم اي ان كومبوزون نو فيفون باغ اكزومبل لي روش لو سول دونك اكسيتيرا. دونك هادو هما المكونات ديال ميليو ناتوريل. الوغ كيف ما كتلاحظوا هنايا عندنا 3 ميليو ناتوريل، مثلا لا فوري ليتورال اي لي لاك. دونك هنا كيكون عندنا مثلا نقدروا نختاروا قبل ما نختاروا حنايا اولا
ندرسوا واحد الميليو ناتوريل غادي نختاروا واش نختاروه يكون الفوغي او لا نختاروه يكون البحر او لا بحيره مثلا. دونك كما كتلاحظوا هنايا عندنا 3 زيكزامبل دو ميليو ناتوريل. عندنا لي فوغي، عندنا لي تورال، لي مير، لي زوسيون، ثم لي لاك. Alors, les différents milieux naturels. Les milieux naturels sont diversifiés. Maintenant, on a tous les anواع ديال les milieux naturels اللي كاينين فوق الجلوب terrestre. عندنا les plages, les lacs, les fleuves, الواد, les landes et les déserts. نقدروا نختاروا حتى صحراء. Ce sont d'un milieu naturel. Cette diversité est fonction de la géographique, du climat et des conditions physiques et chimiques d'un milieu. يعني هنايا كيكون الاختلاف في هذه الاوساط بين هذه الاوساط كيكون الاختلاف بين هذه الاوساط في لي كونديسيون فيزيكو شيميك دو سيت ميليو. دونك هنايا لو بوين كومان انتر لي بوين كومان انتر سيت ميليو لا هي انه كيحتويو على les composants vivants et les composants non vivants. Donc, ça, c'est le point commun entre toutes les milieux naturels. Alors, la première partie du bilan. Un milieu naturel est un paysage naturel renforme une composant vivant et une composant non vivant. كما قلنا انه le point commun ديال toutes les milieux naturels هو انها كتحتوي على les composants vivants et les composants non vivants. Alors, pour étudier un milieu naturel, on doit avoir des outils. كما قلنا les premières choses à dire. قلنا انه غادي نحتاجوا مجموعه من الوسائل و لي تكنيك باش ندرسوا هذا الوسط الطبيعي. Alors, pour étudier un milieu naturel, on doit avoir des outils comme la carte, les jumelles, les ciseaux, le boussole, les milieux. Donc, ces milieux-là, ces milieux sont très diversifiés entre la forêt, la plage et les montagnes, par exemple. Donc, هنايا غادي نكونوا قاد سالينا مع la première partie ou la première activité اللي درت لينا على la découverte de la milieu naturel وشفنا فيها كيفاش غادي ندرسوا ان وسط طبيعي و les techniques utilisées pour étudier le milieu naturel. شكرا إلى الحصة المقبلة إن شاء الله.